خىتايدىكى غەرب سەرمايىسىنىڭ باشقا دۆلەتلەرگە ئېقىشى تېزلەنمەكتە. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ۋيېتنام 30-ئىيۇن سودا كېلىشىمى ئىمزالايدۇ. ياۋروپا كېڭىشى ياۋروپا ئىتتىپاقى بىلەن ۋيېتنام ئارىسىدا ئەركىن سودا كېلىشىمى بىلەن مەبلەغ قوغداش كېلىشىمى ئىمزالاشنى ماقۇللىدى. بۇنىڭغا ئاساسەن، يۇقىرىدىكى كېلىشىملەر 30-ئىيۇن ۋيېتنام پايتەختى خانويدا ئىمزالىنىدۇ. ياۋروپا ئىتتىپاقى ۋە ۋيېتنام ئارىسىدىكى سودا كېلىشىملىرى مۇزاكىرىسى 2012-يىلدىن باشلىنىپ، 2015-يىلى ئاخىرلاشقان ئىدى. ۋيېتنام ياۋروپا دۆلەتلىرىگە تېلېگراف ئۈسكۈنىلىرى، كىيىم-كېچەك ۋە يېمەكلىك ئېكسپورت قىلىدۇ. ياۋروپا دۆلەتلىرىدىن ماشىنا، قاتناش، خىمىيە ۋە يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى سېتىۋالىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ خوتەن شەھىرىدە ئىككىنچى ۋە ئۈچىنچى نومۇرلۇق يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ سۈنئىي ھەمراھ رەسىملىرى ئوتتۇرىغا چىقتى. تۈركىستان ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ لاگېرلار خوتەن شەھىرىگە 20 كىلومېتىر كېلىدىغان خانئېرىق، يېڭى ئاۋات ۋە يېڭى ئېرىق يېزىلىرىدا چۆللۈكنىڭ ئوتتۇرىغا قۇرۇلغان. ئىگىلىنىشىچە، رايوندىكى چوڭ تىپتىكى لاگېرلارمۇ بار بولۇپ، ئۇلار ئىككىگە ئايرىلغان. ئىككىنچى نومۇرلۇق لاگېرلارنىڭ كۆلىمى 300 گېكتار بولۇپ، ئۈچىنچى نومۇرلۇق لاگېر كۆلىمىنىڭ 150 گېكتار ئىكەنلىكى مۆلچەرلەنمەكتە. خوتەن ۋىلايىتىدە قايتىدىن تۇتقۇن ھەرىكىتىنىڭ باشلىنىشىدىن ئەندىشە قىلىنماقتا. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە، سودا مەسىلىلىرى ھەل بولمىسا، خىتايدىن كېلىدىغان مەھسۇلاتلارغا باج قوشۇشنى پىلانلاۋاتقانلىقىنى بىلدۈردى. 20 دۆلەت گۇرۇھى يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن ياپونىيەگە كەلگەن ترامپ تاراتقۇلاردا سۆز قىلغاندا، يېقىندىن بۇيانقى ئامېرىكا-خىتاي سودا ئۇرۇشى ھەققىدە توختالدى. ئۇ، «ئەگەر كېلىشەلمىسەك، مەن ئىنتايىن مۇھىم بولغان قوشۇمچە باجلارنى يولغا قويىمەن» دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ناۋادا ئىران بىلەن توقۇنۇش يۈز بېرىپ قالسا، ئىرانغا ئامېرىكا ئەسكەرلىرى ئەۋەتىشنى ئويلاشمايۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، «ئەگەر بىر ئىش بولسا، بۇنىڭ ئۇزۇن داۋاملاشمايدىغانلىقىنى ئېيتماقچىمەن، چۈنكى بىز ئىنتايىن كۈچلۈك ئورۇندا.» ئىران تاشقى ئىشلار مىنىستىرى زەرىپ دونالد ترامپنىڭ سۆزلىرىگە رەددىيە بېرىپ، ئامېرىكىنىڭ ئىراننى يوقىتىدىغان كۈچى يوق، دېدى. ئۇ ئىراننىڭ ھەر تۈرلۈك ھۇجۇمغا تەييار ئىكەنلىكىنى، لېكىن بۇنىڭغا قارشى ئۇرۇش ياكى توقۇنۇش يۈز بېرىشىنى خالىمايدىغانلىقىنى تەكىتلەپ، ترامپ 18-ئەسىردە ياشىمايۋاتقانلىقىمىزنى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كېلىشىملىرىدە ئۇرۇش تەھدىتى سېلىشنىڭ قانۇنغا خىلاپ ئىكەنلىكىنى ئېسىگە ئېلىشى لازىم، دېدى. ۋېنېزۇېلا ھۆكۈمىتى پىرېزىدېنت مادۇروغا قارشى بىر سۇيىقەستنى ۋە يېڭى بىر سىياسىي ئۆزگىرىش ئۇرۇشىنى مەغلۇپ قىلغانلىقىنى بىلدۈردى. ۋېنېزۇېلا ھۆكۈمىتى سىياسىي ئۆزگىرىشنىڭ ئارقىسىدا ئامېرىكا، چىلى ۋە كولومبىيەنىڭ بارلىقىنى ئېيتتى. مادۇروغا بولغان بېسىملار داۋاملاشماقتا. بۇنىڭدىن بۇرۇن ئەسكەرلەر دۆلەت مىقياسىدا ئىسيان قىلىشقا ئۇرۇنغان، لېكىن مەغلۇپ بولغان. شۇنداق بولسىمۇ، ئۇلار جۇئان گۇئايدونى دۆلەت باشلىقى دەپ ئېتىراپ قىلىدىغانلىقىنى ئېلان قىلغان.